خضدار ءَ ککڑ ءِ گوشت ءِ نیاداں مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ گران نیادی ءِ سبب ءَ مہلوک نوں ککڑ ءِ گوشت ہم بہا زرت ءُ وارت نہ کنت۔ مہلوک گران نیادی ءِ سبب ءَ پریشان ءُ تکانسر اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ سرکار گران نیادی ءِ گر ءُ دار کنگ ءَ سرجم ءَ بے سوب اِنت۔ اوستہ محمد ءَ گوس پورٹ ءُ گنداکا روڈ ءِ کار سالے گوزگ ءَ پد ہم سرجم نہ بوتگ۔ ٹھیکیداراں روڈ ءِ سرا سنگ ایر کتگ، کار نیم بند کتگ ءُ کار یلہ کتگ۔ دگ ءِ سرا سنگ ایر بوگ ءِ سبب ءَ سفر ءِ قابل نہ اِنت۔ دگ ءِ کار نیم بند بوگ ءِ سبب ءَ ٹرانسپورٹرانی واستہ عذابے جوڑ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، اڑان پاکستان منصوبہ پاکستان ءِ واستہ نیکیں سالے بیت۔ ملک ءِ معیشت مھکم بوتگ، نوں مارا دیم ءَ روگی اِنت۔ 5 ماہ ءِ تہا ترسیلات زر 15 ارب ڈالر ءَ داں، اگاں ہمے رفتار ءَ برجاہ بوت، ترسیلات زر 35 ارب ڈالر ءَ سر بیت۔ شکر ءِ شپکی ہلاس بوتگ، نوں ما شکر برآمد کنگ ءِ قابل جوڑ بوتگ ایں۔ تیل ءِ شپکی ءَ کمی اتکگ، شپکی ءِ ہلاس کنگ ءِ کریڈٹ آرمی دئیگ بیت۔ کراچی دمگ نمائش چورنگی ءَ زہرشانی کنوکانی پولیس ءِ سرا ارشی مقدمہ سولجر بازار تھانہ ءَ درج کنگ بوتگ۔ مقدمہ ءَ پنچ ملزم نام گپت ءُ 300 ناشناسیں مردمانی لاپ ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ مقدمہ ءَ پرشت پروش، کشت ءُ کوش، ناشرکاری ءُ پولیس ءِ سرا ارش ءِ دفعات ہوار اَنت۔ ایف I R ءَ نبشتہ کنگ بوتگ کہ زہرشانی کنوکاں پولیس ءِ سرا لٹ ءُ کٹ ءُ گوں سنگ ءُ ڈوکاں ارش کتگ۔ زہرشانی کنوکانی ارش ءَ سب انسپکٹر راجہ خالد ءَ ہوار شش پولیس کارندہ ٹپی بوتگ۔ سندھ ءِ تہی کارانی وزیر ضیاء لنجار ءَ گوشتگ، اگاں زہرشانی کنوک پرامن بوتیں، گڑا ہشت موٹر سائیکل چوں ستکگ ءُ ہشت پولیس کارندہ چوں ٹپی بوتگ۔ نندانک ءُ زہرشانی سبب ءَ لس مہلوک پریشان اِنت۔ مہلوک ءُ پولیس ءَ تاوان رستگ۔ آئی جی ءُ ایدگہ ادارہ کڈنی داتگ کہ کراچی ءِ دگ یرغمال جوڑ کنگ مہ باں۔ پولیس ءُ رینجرز ءُ قانون برجاہ داروکیں ادارہ کار بہ کن اَنت، ایمنی برجاہ دارگ ءِ واستہ گامگیج بہ زوراں۔ کرم ءَ ایمنی برجاہ دارگ ءِ واستہ قول بند بوتگ۔ دوئیں فریقاں قول بند سرا دستخط کتگ۔ کوہاٹ ءَ ضلع کرم ءِ جاورانی سرا بوتگیں گرینڈ جرگہ ہلاس بوتگ۔ ایم ڈبلیو ایم خیبر پختونخوا ءِ صوبائی صدر شبیر ساجدی ءَ گوشتگ، کرم ءَ ایمنی ءِ واستہ مذاکرات سوبمند بوتگ، فیصلہ کنگ بوتگ کہ سیز فائر کنگ بیت۔ پاراچنار ویل ءِ ہلاپ کراچی ءَ مذہبی گل ءِ نیمگ ءَ چہ شہر ءِ چار دمگاں نندانک برجاہ اِنت۔ کراچی ءَ نندانک نمائش چورنگی، ابوالحسن اسپانی روڈ، کامران چورنگی ءُ واٹر پمپ ءَ برجاہ اِنت۔ ٹریفک پولیس ءِ ردا نمائش چورنگی ٹریفک ءِ واستہ سرجم ءَ بند اِنت۔ ہمے وڑا ابوالحسن اسپانی روڈ، عباس ٹاؤن، کامران چورنگی، موسمیات، واٹر پمپ ءَ چہ انچولی ءَ روکیں دگ ٹریفک ءِ واستہ بند اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ 3 ارب 20 کروڑ کلدار ءِ سیزڈ ٹیکس فراڈ کیس ءَ ہواریں ملزم شاہد حسین خواجہ ءِ 100 کلدار ءِ مچلکانی سرا ضمانت منظور کتگ۔ آمید گس ءَ ٹیکس ڈپارٹمنٹ ءِ کرمنل کارروائی اختیار ءَ چہ تجاوز قرار داتگ۔ جسٹس بابر ستار ءَ آمید گسی فیصلہ ءِ کاپی چیئرمین ایف بی آر ءَ دیم دئیگ ءِ فرمان داتگ۔ آمید گس ءَ تفصیلی فیصلہ ءَ گوشتگ، بینک ءِ برانچ منیجر ءَ پاور کمپنی ءِ برانچ ءَ اکاؤنٹ پچ کنگ ءِ اہانت ءَ دزگیر کنگ بوتگ۔ پاکستان ءَ موسمیاتی بدلی ءِ سبب ءَ سالانہ 4 ارب ڈالر نقصان ءِ انکشاف بوتگ۔ پلاننگ کمیشن ءِ دستاویزات ءِ ردا موسمیاتی بدلی ءَ چہ اثرمندیں ملکانی تہا پاکستان ہشتمی نمبر ءَ اتکگ۔ موسمیاتی بدلی گر ءُ دار کنگ نہ بنت، گڑا 2800 ءَ داں درجہ حرارت 4 ڈگری گیش بوت کنت۔ موسمیاتی بدلی ءِ سبب ءَ زیر زمین ءُ آپی ذخائر ءَ کمی بوان اِنت۔ اپوزیشن لیڈر شبلی فراز ءَ گوشتگ، میثاق معیشت ہما وہد ءَ سوبمند بیت، وہدے مزن وزیر ءُ آئی ءِ کہول وتی دولت ءَ ملک ءَ واتر بیاراں۔ آئی ءَ گوشتگ، اشرافیہ ءِ مراعات لس مہلوک ءِ زند ءِ معیار ءَ گہتر کنگ ءِ سرا ہرچ ءُ درچ کنگ بہ باں، گڑا معیشت سوبمند بیت۔ اغوا برائے تاوان ءُ ڈونگی مقدمہ ءَ دو ملزم دو بر عمر قید ءِ سزا دئیگ بوتگ اَنت۔ کراچی ءِ ناشرکاری گرودار آمید گس ءَ اغوا برائے تاوان ءُ ڈونگی مقدمہ گوشداشتگ۔ اے نیام ءَ آمید گس ءَ 17 سال کوانیں مقدمہ ءَ دو ملزمان دو بر عمر قید ءِ سزا داتگ اَنت۔ I am F ءَ 5 سال ءِ تہا پاکستان ءِ برآمدات ءَ سالانہ 60 ارب ڈالر ءَ داں گیش کنگ ءِ دعوی رد کتگ ءُ 5 سال ءَ پاکستانی برآمدات سالانہ 42 ارب 93 کروڑ ڈالر ءِ تخمینہ جنگ بوتگ۔ سینئر سفارتکار شفقت علی خان نوکیں دری کارانی کارگس مقرر کنگ بوتگ۔ شفقت علی روس ءُ پولینڈ ءَ ہوار بازیں ملک ءَ پاکستان ءِ سفیر بوتگ۔ زانگ بہ بیت کہ ایشی ءَ چہ پیسر دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ذمہ واری ممتاز زہرا بلوچ ءِ گورا بوتگ۔